السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. كيف حالكم أبنائي؟ أترككم مع مجموعة من الدروس لمستوى الثاني ابتدائي. لا تنسوا أن تدعمونا بالضغط على زر أقدم لكم مجموعة من الجمل. البطريق هو الطائر الذي لا يطير. الفأرة هي التي جنت على نفسها. النسران هما اللذان يتقاتلان. القطتان هما اللتان تتربصان بالفأر. لاحظوا الكلمات التي كتبت باللون الأحمر. الذي، التي، اللذان، اللتان. الذي، التي، اللذان، اللتان. نسمي هذه الكلمات أسماء موصولة. أسماء موصولة. نقول الطفل الذي، الرجل الذي، القط الذي. الطفلة التي، المرأة التي، القطة التي. الطفلان اللذان، الرجلان اللذان، القطان اللذان. الطفلتان اللتان، المرأتان اللتان، القطتان اللتان. أتمم الجمل بما يلي: التي، الذي، اللذان، اللتان. الحارس هو يفتح الباب. الأم هي تعد طعاما. العداءان هما فازا في السباق. لنصحح الآن. الحارس هو الذي يفتح الباب. الأم هي التي تعد الطعام. العداءان هما اللذان فازا في السباق. سنمر الآن إلى النشاط
التطبيق التالي: أصل بسهم. لدينا في المجموعة الأولى الحيوانات العاشبة هي: قدما البطريق هما، هذان طائران هما، هذا هو الغراب. أما المجموعة الثانية فنجد فيها الذي، التي، اللتان، اللذان. في المجموعة الثالثة نجد تساعدانه على الحركة: حبس في القفص، تتغذى على العشب، طرد من الغابة. الحيوانات العاشبة هي التي تتغذى على العشب: قدما البطريق هما اللتان تساعدانه على الحركة، هذان طائران هما اللذان حبسا في القفص، هذا هو الغراب الذي طرد من الغابة. أضرب العدد المعروض على الشاشة في 10. 0. 0 في 10 تساوي 0. ممتاز. 6. هيا بسرعة. 6 مضروبة في 10 تساوي 60. أحسنتم. 4. 4 مضروبة في 10 تساوي 40. ممتاز. 2. 2 مضروبة في 10 تساوي 20. أحسنتم. 1. 1 مضروب في 10 تساوي العدد 10. ممتاز. 3. 3 مضروبة في 10 تساوي 30. أحسنتم. نقول 5 مضروبة في 10 تساوي 50. أحسنتم. 8. 8 مضروبة في 10 كم تساوي؟ هيا 80. ممتاز. 9. 9 مضروبة في 10 كم تساوي؟ هيا يا أطفال 90. أحسنتم. 7. 7 مضروبة في 10 كم تساوي؟ هيا يا أبنائي كم تساوي؟ 70. ممتاز.
أحسنتم. لننتقل لتذكر ما درسناه في الحصة الماضية في درس المجسمات. إذن هناك مجسمات تعرفون أسماءها وعدد وجوهها وعدد حروفها وعدد رؤوسها. نبدأ بالمجسم الأول، ما اسمه؟ نعم، إنه المكعب. عدد وجوهه 6. أحسنتم. عدد حروفه 12. ممتاز. وعدد رؤوسه 8. ممتاز. إذن المجسم الثاني، نعم أحسنتم، إنه متوازي المستطيلات. عدد وجوهه 6. نعم. وعدد حروفه 12. نعم. وعدد رؤوسه، عدد رؤوسه 8. أحسنتم. ممتاز. المجسم الثالث، المجسم الثالث هو الهرم. نعم، إنه هرم. عدد وجوهه 5. نعم ممتاز. عدد حروفه 8. وعدد رؤوسه 5. أحسنتم يا أحبائي. إذن لننتقل لدرسنا لهذا اليوم الذي سوف نتعرف فيه على مفهوم جديد. لاحظوا معي الإناءين، الإناء 1 والإناء 2. هيا، من منهما به أكبر كمية من الماء؟ من من الإناءين به أكبر كمية من الماء؟ هل يمكنكم التخمين؟ لاحظوا جيدا. سوف نرى. لنجري التجربة، سوف نفرغهما في كؤوس لها نفس القياس ونعدها معا. نبدأ بالإناء 1. 1 2 3 4 5 6 7. إذن الإناء 1 فيه 7 كؤوس من الماء. لننتقل للإناء 2. 1 2 3 4 5 6. الإناء 2 به 6 كؤوس من الماء. 6 كؤوس بالنسبة للإناء 1، 7 كؤوس. إذن أيهما أكبر؟ العدد 7 أم 6؟ بالفعل أحسنتم، العدد 7 أكبر من العدد 6، وبالتالي فالإناء 1 به كمية أكبر من الإناء 2، ونقول سعة الإناء 1 أكبر من سعة الإناء 2. وهذا هو المفهوم الجديد الذي سوف ندرسه اليوم، هو السعة، وسوف نتعرف على وحدات قياسها. لننتقل لنشاط آخر. لاحظوا هذه القنينات. هل يمكن التعرف على التي بها ماء أكثر؟ القنينة الأولى؟ لا أدري، ممكن. أم الثانية؟ أم الثالثة؟ لا نستطيع الجزم. هيا لنقم بقلب القنينات. القنينة الثانية ثم الثالثة. لاحظوا الآن القنينات الثلاث بها نفس كمية الماء. إذن السعة هي أمر لا يمكننا تقديره بالعين المجردة، بل يجب قياسه بوحدة قياس، كما نقيس الأطوال بالمتر والكتل بالكيلوغرام أو الجرام. نعم، لاحظوا معي، إنها قنينة زيت اعتدتم شراءها عند ذهابكم إلى البقال. ماذا كتب عليها؟ زيت 1L. 1L. L هنا ترمز للوحدة العالمية لقياس السعة،
والتي هي اللتر، ونرمز لها ب L لتر. وهناك قنينات أخرى بسعات مختلفة، إذن نحتاج دائما إلى وحدات أخرى غير اللتر لقياس سعات أوان أو قنينات بها أكثر من لتر أو أقل من اللتر. إذن لاحظوا معي دائما لتر الزيت سوف نفرغه في كؤوس كتب عليها 10 سل. سل هنا تعني سنتيلتر، سوف نكتشف علاقتها باللتر. كأس واحدة 2 3 4 5 6 7 8 9 10. إذن لتر واحد من الزيت أفرغناه في 10 كؤوس. نعم، إذن 10 كؤوس زيت تحمل لترا من الزيت. 10 سنتيلتر في 10 كم تساوي؟ 10 في 10 تساوي 100. 100 سنتيلتر. إذن القنينة، قنينة اللتر من الزيت تحمل 100 سنتيلتر. نقول 1 لتر يساوي 100 سنتيلتر. أعيد، اللتر يساوي 100 سنتيلتر. لنضع علامة تحت كل إناء يحتوي على أكثر من لتر. لدينا كأس، برميل، قنينة عطر، سطل، وحليب، علبة حليب. إذن من بين هذه القنينات وهذه الأواني ما هي التي تحتوي على أكثر من لتر واحد؟ الكأس؟ لا أعتقد. والبرميل؟ نعم أحسنتم، البرميل يحمل أكثر، سعته أكثر من لتر. قنينة العطر؟ لا، قنينة العطر لا، هي صغيرة جدا. السطل؟ نعم أحسنتم، السطل يحتوي على أكثر، سعته أكثر من لتر واحد. أحسنتم. إذن الآن أصبح بإمكانكم أحبائي الصغار إنجاز أنشطة أكتشف وأتمرن في الكتاب المدرسي. هيا بالتوفيق، وإلى حصة مصورة أخرى بإذن الله. Alors, mes chers enfants, suivez-moi et soyez attentifs. Prenez vos cahiers et vos stylos. Écoutez bien, je vais relire le poème. La sauterelle. Saute, saute, sauterelle, car c'est aujourd'hui jeudi. Je sauterai, ne dit-elle, du lundi au samedi. Saute, saute, sauterelle, à travers tout le quartier. Sautez donc, mademoiselle, puisque c'est votre métier. Robert Desnos. Bien, regardez bien. La sauterelle saute du lundi au samedi. Maintenant, chers enfants, je vous invite à faire une activité. Nous allons relire le poème, mais cette fois, on va découper les mots en syllabes. La sauterelle. Le titre, la sauterelle. Saute. Saute, saute, sauterelle. Deuxième vers, car c'est aujourd'hui, jeudi. Troisième vers, je sauterai, nous dit
tel. Du lundi, au samedi. Saute, sauterelle. Sauterelle. À travers tout le quartier. Sautez donc, mademoiselle. Puisque, c'est votre sauterelle à travers tout le quartier. Sautez donc, mademoiselle, puisque c'est votre métier. Très bien. Comme ça, on a découpé toutes les phrases ou bien toutes les vers de ce poème. Bravo, vous êtes formidables mes élèves. Nous allons passer à la deuxième activité de cette leçon. Nous allons relire le poème, mais cette fois, on va marquer les pauses. On va lire les phrases en marquant les pauses. Bien, je vous donne quelques minutes pour que vous puissiez lire le poème et vous le découpez en pauses. Très bien. Nous allons relire ensemble ce poème en le découpant et en le marquant les pauses. La sauterelle. Saute, sauterelle. Saute, sauterelle. Car c'est aujourd'hui jeudi. Car c'est aujourd'hui jeudi. Car c'est aujourd'hui jeudi. Je sauterai, nous dit-elle. Je sauterai, nous dit-elle. Du lundi au samedi. Du lundi au samedi. Sauterelle. À travers tout le quartier. À travers tout le quartier. Sautez donc, mademoiselle. Sautez donc, mademoiselle. Puisque c'est votre métier. Puisque c'est votre métier. Très bien. Maintenant, vous savez très bien comment découper les phrases en marquant les pauses. Je vais relire une autre fois la sauterelle. Sauterelle, car c'est aujourd'hui jeudi. Je sauterai, nous dit-elle, du lundi au samedi. Sauterelle, à travers tout le quartier. Sautez donc, mademoiselle, puisque c'est votre métier. Bravo, vous êtes agréable. Nous allons passer maintenant à la troisième activité de cette leçon. Nous allons relire une autre fois le poème, mais cette fois en respectant les liaisons.
Mais avant de relire le poème, vous allez écrire sur vos cahiers ces deux phrases et vous allez marquer la liaison. Vous allez écrire sur vos cahiers ces deux phrases et vous allez marquer la liaison qui existe. D'accord? Allez, je vous donne quelques minutes pour écrire et pour marquer la liaison dans chaque phrase. Très bien, vous êtes formidables. Nous allons maintenant corriger ensemble et nous allons voir où se trouve la liaison et où est-ce qu'on peut faire la liaison. Nous allons relire « c'est aujourd'hui ». On ne dit pas « c'est aujourd'hui jeudi », on dit « c'est aujourd'hui jeudi ». C'est aujourd'hui jeudi, donc on marque la liaison entre T et A, entre T de c'est et A d'aujourd'hui. C'est aujourd'hui jeudi. C'est aujourd'hui jeudi. Très bien. Pour la deuxième phrase, nous dit-elle, nous dit-elle. Nous allons marquer la liaison entre T et E de elle. Nous dit-elle. Répétez après moi. C'est aujourd'hui jeudi. Nous dit-elle. Nous allons maintenant relire le poème ensemble. La sauterelle, saute, saute, sauterelle, car c'est aujourd'hui jeudi. Je sauterai, ne dit-elle, du lundi au samedi. Saute, saute, sauterelle, à travers tout le quartier. À travers tout le quartier. La sauterelle, saute, saute, sauterelle, car c'est aujourd'hui jeudi. Je sauterai, nous dit-elle, du lundi au samedi. Saute, saute, sauterelle, à travers tout le quartier. Sautez donc, mademoiselle, puisque c'est votre métier. Chantons tous la sauterelle. Saute, saute, sauterelle, car c'est aujourd'hui jeudi. Je sauterai, nous dit-elle, du lundi au samedi. Saute, saute, sauterelle, à travers tout le quartier. Sautez donc, mademoiselle, puisque c'est votre métier.